اجازت ہے ڈپٹی پاک شروع کریں. اجی پہلی بسم اللہ میں لفظ ہو کہ ابن علی نے دشت میں بانٹا ہے یہ شعور. بہو جیو ذکر پاک بہت سوڑا ابتدا ہو چکی. میرے پیر بادشاہ نے ذکر کی تھا. ذکر جو سوڑا ہے موسم بدل دے رہا دن, کدی سردی کدی گرمی, کدی مجمع وڈے کدی مختصر, لیکن ایک چیز ذہن یقیناً عقیدے والے لوگوں بڑا الحمدللہ اچھا ذکر دا عقیدے والا ماحول ہے. یہ چیز ذہن رکھ کے باونی ہے کہ مجمع تھوڑا ہوئے ذکر تاں بھی بڑا ہے. نہایت عقیدت نال احترام نال بادشاہ دے ذکر اس باوے ایک پڑھن والا ہوئے تو ایک سنن والا ہوئے, لیکن وہ ذہن رکھے کہ وارث خود اس ذکر پاک وہ موجود ہوتے ہیں. شہدائے کوئٹہ نو سلامی پیش کی تھی ہے میری قوم نے, وہ چونکہ کیفیت ذہن موجود ہے بابا جی. تاکہ پہلی سطر بھی اسی زمانے کہ ابن علی نے دشت میں بانٹا ہے یہ شعور. کیڑا شعور؟ جو حق پہ جان دے دے یقیناً شہید ہے. بڑی بہت جڑے ذکر سے بولنا سوال سمجھتے ہو اور اپنے بولن ڈال اپنی کوئی حد تک یہ توہین نہیں سمجھتے, او تھوڑا سماعت اونچے کرے. سو جو حق پہ جان دے دے یقیناً شہید ہے. مذہب نہ رنگ و نسل نہ فرقے کی بات کر, مذہب نہ رنگ و نسل نہ فرقے کی بات کر. جب جو جہاں پہ ظلم کرے وہ یزید ہے. کیسا میرٹ میرے کربلا دے بادشاہ نے کیسا میرٹ قائم کیتا ہے کہ جب جو جہاں ہے, جب جو جہاں بھی ظلم کرے وہ یزید ہے. حضرت صدیہ تو بابا زمانے نویا سمجھا رہے ہیں یہ مجلس نہ کوئی کسی دی ضد تو ہوتی ہے نہ کوئی شو بازی ہوتی ہے, یہ صرف یزیدیت کے خلاف احتجاج ہے. یار سارے پشاور تے کٹھے ہو گئے دیو, سارے کوئٹہ تے کٹھے ہو گئے دیو, تے کربلا تے نصارت ہوتے کربلا فقط شیعہ کیوں؟ خدا را کم از کم حسینیت کے پلیٹ فارم وہ سارا نو کٹھا ہونا چاہیے. کیا شیعہ کیا سنی جنہوں پتہ ہے کہ حسین نو منن واسطے کوئی شیعہ ہونا ضروری نہیں, بندے دا پتر ہونا ضروری ہے. انسانیت حسین انسانیت اب حسین کوئی صرف شیعہ نہیں, انسانیت اب حسین تا سید نگر دے اس عظیم اجتماع ایک بات اور لبتے آ گئی ہے کہ قضا بھی کانپ جاتی ہے علی کے ایک نعرے سے. بابا جی تھوڑے سارے استاد بابا بہت چلے آتے ہیں کہ علی دا ذکر بندے دے اندر کرنٹ پیدا کر چھوڑے گا. تھکا پہ ہوئے بتا یا سردی ویڑی پہ ہوئے, علی دے ذکر دی پاور ہے کہ ایک دفعہ وہ اندر پاور پیدا کر چھوڑتا ہے. تو میرے کولج تو سوڑا نسخہ کوئی نہیں, قضا بھی کانپ جاتی ہے علی کے ایک نعرے سے.
اور مصیبت میں محبوں کے مقدر جیت جاتے ہیں. ماشاءاللہ بھی ٹھیک ہے لیکن ذکر نو الحمدللہ چونکہ پرانے لوگ کرے نا جنا بندہ ایوے لفظوں نو وصول کر کے تے پھر داد رہے گی ادھا بڑا لطف ہوتا ہے. تصداد مورین ذرا اس سے فکر کرو, خاص کر میرے بچے بزرگ تا پڑھ گئے ہو, میرے جوان بچے, کہ اکسو سید مصیبت ہے تو بندی آدل کہ فلانے دے مقدر ہر گئے تے تو گال الٹ پہ کر دے. میں دلیل پیش کردہ مصیبت میں محبوں کے مقدر جیت جاتے ہیں اور تمہیں یہ ہے غلط فہمی کہ تم ہم کو بتا دو گے, ہمارے ہاں تو لاکھوں سے 72 جیت جاتے ہیں. کربلا دی عزت تے اونچی صلوات پڑھو. جت ہمیشہ مظلوم دی ہوتی ہے, یعنی جت حق دی ہوتی ہے. ظاہری طور تے باطل غلبہ کر دے لیکن کامیاب مظلوم ہے, ظالم کدی کامیاب نہیں. حسین جیت گئے یہ ثبوت ہے, ورنہ جلوس ہارنے والوں کا کب نکلتا. تھوڑی محبت ہے, تھوڑا ذکر نال عشق ہے, جو ٹھنڈے موسم جی الحمدللہ رات دی ڈیوٹی بھی مومنین بستر دے آرام چھوڑ کے تبال کرتے ذکر چاہ جاتے. یہ ذکر دی اٹریکشن ہے, ذکر دی مقناطیسیت ہے جڑا مومن کو مجبور کرتا ہے کہ بال کرتے ذکر جامنے زندگی دراز ہونے. صلوات اتنی محبت نال پڑھو پتہ لگے کہ بہت بڑا مجمع ہے. چلو بات انسانیت دیوتے گفتگو شروع ہو گئی ہے. فرقہ بندیاں نو ذرا سیٹ رکھ, لفظ انسانیت یہ ذرا ذہن سے رکھ. ایک بات میں تھوڑے جے اچھے لوگاں تھوڑے جے معرفت والے مجمع ایک بڑی سونی جی بات تو میں قصیدہ دنوں کو شروع کر رہا. جہان انسانیت انسانیت جہاں قبلہ میں عرض کیتا ہے جہان انسانیت تھے دیکھو جو قابل احترام کانے. اس دا مطلب ہے کہ ہر بندہ بھائی جان قابل احترام نہیں ہوتا. سمپلی ایک بات شروع کی تھی ہے کہ ہر شخص قابل احترام وہ نہیں ہوتا. دلیل میں بات شروع کی تھی ہے جہان انسانیت تھے دیکھو جو قابل احترام کانے. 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 تاک لعنت دا قید گلوے تے دس جو لے کے سلام کانے. بڑی مہربانی. قصیدے دی زمین احترام کونے لے کے سلام کونے. زندگی دراز ہونے جڑے بول رہے ہو تو صحیح جیو,
جڑے خاموشی نال سن رہے ہو لیکن متوجہ ہو، غافل نہ ہو، توجہ والے ہو، انہاں دی بھی مہربانی۔ ہن جناب ایک تاریخ دا ورقہ کھل لگا، ایک شہر دے ایک چوک وچ ایک بڑے سارے بندے دے بیٹے نو علی دے نفیس پتر آکھا چپ کرو غلام زادہ۔ کبرا تاریخی حقیقت، کوئی بناوٹی واقعہ نہیں، علماء بھی پڑھے ذاکری بھی پڑھے، تاریخی حقائق۔ اور بڑے چوک رئیس زادے نو کوئی غلام زادہ سدے تو تھوڑا پتہ ہے بھئی اندر وہ خبار ہوتا ہے اقتدار دا تے اپنی عمارت دا، یہ دیکھتے وقت بدل گئے۔ علی دا بیٹا مینو آکھائی، فرمایا ہاں غلام زادہ تینو آکھا، یہ دوڑے اپنے دوستوں نے چھوڑا توہین محسوس کی تھی بھئی میرے احباب دے حلقے مینو بھرے چوکے غلام زادہ صدا ہے، یہ جو دوڑا ہے نا امام آکھے ہوئے رک جا، بندہ پہلے ہی غصے چو گئے کہ بات جب پہلے غصہ دبایا ہو گئے وہ بات جھڑک دے وے تو تیش بات میں دے نہ چاہتے ہو بھی سیدہ کرا لے ہو یہ دے قدم رکل امام بولے تو قرآن چو بول دے، چونکہ امام تے قرآن یہ مل کے چل دے۔ دنیا قرآن پڑھ کے تے عمل کر دیئے کہ چوڑا وہ ہے یہ جو قرآن پڑھ میں دے۔ مہربانی زندگی دراز ہو بنے اور امام نے ایک قرآن دی ایک تفسیر لبا چو ادا کی دیئے، امام کہنا روک بھائی بھائی جینے غصے چاہیے، اس محسوس کی تھا جنہیں زمین میرے قدم پکڑ گئی ہوگی، بے بس ہو کے رکا کروتا ہے کہ میں بڑی بیدلی نال آدھے علی دا پتر ہوڑ کیے پہلے غلام زادہ سدائی ہوڑا دے روک بھائی کیا دے امام عادل میں سمجھ گیا اپنے پیو دے کول تو دوڑا میں دے جو شکایت لاما شکایت بعد چلاوے پہلے میری سن لائے۔ جیوے جیوے ادب دے لفظ بلند ہو دے بار میرے تعلیدات ہمیشہ تربت ہے میں نو اچھی لگتی ہے، اے نہیں بذاکر سال ہوئے کہ کوئی بندے ڈو ٹھکرو من کوئی ڈو نا، میرے تعلیدات میں تھوڑی ہو گئی ہوئے لفظ کے مطابق امام تے جملے سون تے دل بچری تو سردی پاوے ہوئے تے پاوے جو ہوئے تیری زبان بولے سی کچھ لے جو آقا کونے غلام کونے۔ بڑی شکر ہے الحمدللہ ایسا سردی ساری بھی دور ہو رہی ہے تھوڑی بھی دور ہو رہی ہے، ایک چوپ دا ایک نقصان ہے بھی ہوتا ہے جڑا چوپ کرے سی سردی ہور اس رو بلا کا چڑھی سی علی پورا لے ہو سید نگرہ لے ہو ہوڑ ایک پروانے دا شیر سردار تا سردار ہے نا انہوں دے نوکر دا مقام پہ مہربانی قبلہ نوکر انہوں دے غلام دی قبر
دا میں شیر پڑھوں قبر دا شیر کچھ بندے سوچ رہے ہو سو شاید جیدی قبر دا اکثر ذاکرہ پڑھا ہے جناب سلیمان نہیں آج سلیمان نہیں آج ایک اور پڑھا میں نام ہی نہیں چاہتا کہ سید نگر پہلی سطر ہے تو دا نام تھوڑے زیر خود چمک سی ایک پروانہ خبریں پہنچا ہے نکیریں سوالات شروع کی تھے رب کون جوابی تس نبی بسس دین کتاب جوابی تس سید نگر آلے ہو نکیریں پوچھے امام کون ہے اے چوک اچھا بندے کھول اختیار ہو گئے جب فرشتے کھول تو تھوڑا پتہ ہے کہ سادے بندے یا فیصر لے جت فرق ہوتا چونکہ صاحب اختیار ہے نکیر ہے لے جت اور سختی آ گئی ہوئے یہ تو بڑا اہم سوال ہے ایسا پوچھتے امام کون ہے تو چپے تیرو پتہ نہیں اس سے سوال تھے جنت اور جہنم ڈیپینڈ کرتا ہے ذکر دی قسم جرا لے جچ سختی ودھی پروانے فرشتہ تو نظر چاہیا سرا دی کرسی سوڑی صورت ویک کے اندھے کا قدم پکڑ کے تے ہاتھ جوڑ کے پیا دے قصیدہ چونکہ قصیدے دی شہری اصول ہے کہ قصیدے پھر کے اپنے پہلے اثر پہ آمنا ہوتا ہے احترام کون ہے سلام کون ہے غلام کون ہے ایک طرح کافیے سماعت فرما لیں گے بھول بالول قبر جملہ سنو بڑی میں تھاری زندگی ہو گئی مالک تھوڑے داجر کثیر عطا فرمائے ذکر تھا ہے جو اتنا عظیم کہ ساری اوقات ہی نہیں کہ ایسا حق ادا کر سکے نہ اتھے بے کے حق ادا ہو سکتا ہے نہ اتھے ممبر کے حق ادا ہو سکتا ہے یہ ذکر اتنا بلند ہے کہ جس امام دا ذاکر خود اللہ ہوئے تے رسول ہوئے تے قصیدہ قرآن ہوئے بابا یہ تو بس ہی میں ساری دنیا داری دیا بات نہ کہ فلانا شہباز تے فلانا سلطان تے کئی سلطانی ہے تے کئی شہبازی ہے شالا شبیر آکے چاہے میرے درد فقیر ایک نعت یہ کلام ہے بلکہ نعت تو شروع ہونے تے وقت ایدے وچ قصیدہ بھی شامل ہو گئی ہے تو میرے عزیز دا بہت زیادہ حکم ہے میں کچھ دنوں تو ایک کلام ملک اس پڑھا ہے تو انہوں حکم کیتا ہے نیٹ تا چکے دور ہے تو انہوں کے ضرور پڑھنے سلوات اتنی پڑھو جتنا مجمع موجود ہے ایک سلوات اور بھی پڑھو چاہو تمامی بابا نیاز حسین میں بات شروع کی تھی کون ہے تمامی
एक पास कोने तमामी एक पास कोने तमामी एक पास कोने बार बार जो लफ्ज आता है कोने तमामी एक पास पंडितन का घराना एक पास बड़ी मेहरबानी जिंदगी दराज हो रे आबाद रहो शाद रहो कौनैन तमामी एक पासे पंज तरफ दा घराना एक पासे पंजाबी च एक पासे इस तरह की ले जाए मैं प्यादा एक पासे और आगे कलम सफर करे मेहरबानी सही मिसरा सानी बुलाजा कौन कोशिश करो जिंदगी दराज होने घराना एक पासे नाना एक पासे अच्छी चीज थे मालिक भी अच्छे से करते जबान नाल तायद करना याद चाह के चलो सर्दियां लुकाने वाला नु तो मैं नहीं आता लेकिन जेड़े फ्री बैठे हो वो हाथ चाह किसे चाह लिया ताकि तायद हो जावे और जनाब अक्सो ये तो मुश्तरका लफ्ज पढ़ी कि मैं सारे मुर्शिद सारे का सवा लाख कोई तखसीस कर तलाओ जनाब मैं तखसीस करके पे आदा कोई आदमी कोई नजी बनिया कोई मुझसे कोई मसी बनिया कोई आदमी कोई नजी बनिया कोई मुझसे कोई मसी बनिया कोई आदमी कोई नजी बनिया कोई मुझसे कोई मसी बनिया हर एक दी रिसालत एक पास हर एक दी रिसालत एक पास हर एक दी रिसालत एक पास इधर शिते जाना एक पास मेहरबानी हुजूर चलो शुक्र है कि जिवें जिवें जिक्र दा सफर जा रहे हैं अगे तुम बुलंदी ते मेरे नाल हम सफर हो मेरे तनहा नहीं छोड़ रहे मेरे नाल प्रवास कर रहे हो जिवें जिवें शेर दस्तूर भी है कि पहली सतर तो अगली सतर वो ज्यादा बमानी और बुलंद होवे और जेड़े सोने मोहम्मद दा ये जिक्र ते ना दे उसे ना हो अपना जाती हुक्म कि जिथे मेरा जिक्र करो ना एक जिक्र बिला फजल वो मिला के करो मालिक वो कहता जिक्र है आओ सुनो वो जिक्र कहता है चुप करे सी कैमरे चाहे सी
آخو تیری مرضی اچھا جی علی علی مولا علی دا شیر نبی دے بعد یہ بڑھتا بھی ہے یہ حق بھی بڑھتا ہے تے بزرگاں وہ حق ادا کیتا ہے مہربانی صحیح زندگی دراز ہو رہے ہیں اور انہوں لوگوں کی تسا اپروچ دیکھو کہ نبی دا ذکر پھر علی دا ذکر پھر علی دے منن والا چو ایک نوکر دا ذکر اور ایک شہری دا ایک حسن ایک صرف ہے تضادیہ شہری مثلا بزرگ تا سمجھ گئے ہو بچے لوگ کے سمجھاونا ہوئی تو دی مثال یہ کہ شہر روشنی دا ذکر ہی ہوئے اندھیرے دا ہی ہوئے دن دا بھی ہوئے رات ہوئے حق دا باطل دا ایک کٹھا ہوئے یاد تضادیہ شہری اور تضادیہ حسن میں شہر پڑھتا کہ بات چیک کرتا جو میری ہون تک دی محنت تو انہوں کس مقام تک وہ پہنچا بڑے کامیاب ہوئی ہے میرے مالکہ دی عزت تے اچھی صلوات پڑھ جائے ایک بڑا مختلف موضوع ہے میرے جوانہ میرے عزیزہ حکم کیتا ہے کہ سنو والی خرسان امام رضا دا قصیدہ سنا لیکن تو زندگی دراز ہونے بادشاہ امام رضا دی عزت تے صلوات ان پڑھو جی میں وارث جا ایک صلوات اور بھی پڑھ جائے اٹھواں بادشاہ نام علی چونکہ سارے دے سارے محمد بھی ہیں سارے دے سارے علی بھی ہیں تو بادشاہ دی نگری چبن کے احساس ہوتا ہے کہ میرا بادشاہ کی میں سونا بستا ہے اگر تائید فرمیسو اگر رات اس ٹائم رات بڑھا کے نہیں بلکہ پوریا توانائیاں پوریا محبتہ نال اس منفرد موضوع اگر وصول کرن دا موڈ ہے تو صلوات دا بھی موڈ بناؤ تو ایک صلوات مل کے سارے بناؤ پاک رضا کی میرا بادشاہ میرے سردار میرے سونے ساری مدد کرے سو صحیح منظورہ دیر کہ ردیف جتنا خوبصورت ہوئے نفیس ہوئے قصیدہ دا اتنا قصیدہ دی عمارت اچھی تعبیر ہوتی ہے ہم ردیف ذرا پہلی سطر دے وصول کر رہے ہیں پاک رضا کی چوک
चौखट पहली जिथे जिन्हें बंदे खलोते ये सुना दे चौखट चल के आता है बड़े बेबे जिंदगी दराज हो बने सैदर करा लियो कोई तकाबली गल्ला करने की लोड़ नहीं भी फलाने जाते शेर में पढ़ाते इन जोगी आते फलाने जाते हर मजमे की अपनी कैफियत है अपनी सूरत हाल है ये सैदर करे तो मैं जो आखा आई नहीं जो गया ते काम शाही जो गया वो तो जो हो गया सो हो गया ये सैदर करे अपने साथ में तुसा सुनने चल के आता है काबा भी चल के आता है काबा भी चल के आता है मशहद के सुल्तान के दर पर अदब से सजदे करने मशहद के सुल्तान के दर पर अदब से सजदे करने सजदा भी चल के मेहरबानी से मालिक सलामत रखे काबा भी चल के आता है सजदा भी चल के आता है अल्लाह काबा ही बड़ा सजदा ही नमाज दी मेराज मैं दो काफी पढ़े काबा भी चल के आता है सजदा भी चल के आता है हो के सफर करिए नसर नहीं तो अजय सियाने लोग मैं कहिया कभी तो बता तो इंतजार करावा डायरेक्ट शेर मुलाजा इस सरदार की अजमत सब कुरान में देखो जन्नत देख न चाहते हो तो फिर ईरान में देखो इस सरदार की अजमत सब कुरान में देखो जन्नत देख न चाहते हो तो फिर ईरान में देखो फर्श पे इसने अर्श सजाया है अर्श के जिस पे फर्श पे इसने अर्श सजाया है अर्श के जिस पे ईसा भी चल के आता है तुम्हारी भी क्या बात है मालिक ने थोड़ा सदा ये आजादारी दा ये सोना रंग ये सुच्चा ते खरा अंदाज मालिक थोड़ा नसीब रखे ते रियाकारियां ते उन्हें तो बचे रहो ये उन्हें नेगेटिव मर्ज़ा तो इस इलाके वाले हो काबा भी चल के आता है सजदा भी चल के आता है ईसा भी चल के आता है ये त्राय काफी एक पासे जरा हुन पड़े वो दी अजमत एक पासे चल के आता अली दियां धियां लुटियां गईयां दुनिया आदि है किदा मुहर्रम गुजर वेंदा है रोवण नहीं मुकदा अठ रबीउल अव्वल गुजर वेंदे वक्त
روڑ وقت بھی جاری رہا ہے میرا ویر ڈا محرم مکے یا 8 ربیع الاول گزرے یہ روڑ کی میں مکے روڑ تتا مکدہ جو گل پرچھی تے بکوے دی صبح گل علی اصغر تے تریپلے تیر تے مکوے دی نہیں مکے 13 ضربہ تے مکوے دی نہیں مکے جو علی دے پترہ قیمت بھری ہے نا ولایتی ادھا بھی درد ہے سوکھا ہو بھی نہیں جو قیمت علی دے پترہ دیتی ہے دیکھو سید نگر علیہ قیمت ساری ولایت دی ہے معاف کرنا اس سید کا جملہ دل تے نوٹ کر کے بجے کہ 18 ضلع غدیر مجمع کتنا آئی 1.25 لاکھ پتہ نہیں کیڑا مکاڑی ہو سی جدی اسلاف سے ہے نہ نکل سی 18 ضلع تو 28 سفر چند مہینے بڑھنے اجے بھی تو آتا ہے شیعہ روندن ولایت دی قیمت ایک جو اس گھر کتنی بھری ہے غدیر 1.25 لاکھ تے نبی تے جنازے تے 7 بندے نہیں غربت بندے جنازہ تو شخصیات دے اندازے بدے لینے ہوتے بڑا بڑا بندہ ہے بھائی وہ اتنی صفت بڑی ہوتا یہ دی غربت کہ جنازہ اوندہ جے تو وڈا کوئی ہے کوئی نہ کہ نات انسانی اللہ کے بعد کوڑے نبی تو وڈا لیکن علی دی ولایت اعلان دے بعد حالات اتنے بدلے کہ غدیر 1.25 لاکھ جنازے تے 7 بندے جناح نہیں کی تھی چلو غدیر اور 28 نو کچھ مہینہ دا فرق تھا ہی اگر دل تے ضرب نہ لگی غدیر 1.25 لاکھ جنازے تے 7 بندے پت 28 دے بعد 2 ربیع الاول جتھے رسول رک ویندا ہا میں تے جھولی چاہ کے دعائی دے سکتا ایسے سید کہ میرا سونا اللہ دنیا آرام اس ٹائم بستر موجود ہے لیکن جماعتی اسانی تے چند جس ملے دا فلکہ تے چڑھا ہے مومن نو آرام کوئی نہیں بلا مومن دا دل دے بیچی میں تڑپا رہے کہ واہ مسلمان اور ایک گل بھی اس ذہن نشین کر لگے کہ اگر آگ مدینے نہ لگتی تو کربلا بھی نہ لگتی اتنی بنیاد مدینے جب اتھے نبی دی تھی دا در نصر دا تے شام غریبہ علی دی تھی دے خیمے نصر دا جو نصیب ہے جو خیرات میں سیر قربانی ہوئی ہے وہ میں کوشش کر رہی ہے کہ جوان اوکھر ہوتا ہے جوان دا جگر اس پاور ہوتی ہے لیکن اس بیوی دے رکھن تے تو میں جوانوں بھی بے واس ماتم کرے درٹ یقین کرے انہا پاک بطول نو نبی دی دھی کر کے نہیں مانا انہا علی دی زوجہ کر کے مانا امیر نہ بڑھے
امیر نہیں روتا، مطلب پوری تے غریب بڑھ کے بانے پھر درد اٹھتا ہے یار اتنا بڑا گھر جہاں تعظیم ملائکہ دے واجب کائنات وچ کسی نبی دے در تے بھی ملک الموت اجازت نہیں منگی یہ وحدت ہے جتنے ایڈا سخت فرشتہ بھی یاد آئی اہل بیت نبوت اجازت ہے میں آ جاؤں جتنے فرشتے پوچھ کے آتے ہیں چونکہ بانی آمدی ترتیب یہ ہے پھر ایک بادشاہ جی میرے بعد بادشاہ امام حسین دی غربت پڑھنی اور میں نے حکم کیتا گیا ہے کہ جگہ جگہ تے پوری دنیا جڑی بی بی دے جنازے برآمد پھیو دن دختر رسول دختر بلو چار آنکھ یا ہزار آنکھ لیکن انہاں بطول تا شامل ہے چار بڑا وے تتاں بھی وچ بطول تا ہے میرے بدے ہاتھی نہیں میں نے ایک گل دا جواب دے کہ باپ دے بعد 75 یا 95 دن دی تا زندہ رہی ہے یہ دن کیویں گزارے یہ وقت کیویں بسم اللہ میری ماما جتنے ویڈ کرو یہ تھوڑی سردار ذاتی دے لکھاں دی راتن تھوڑی ساری سین دی غربت پڑھن دے دن جگہ جگہ تے بار بار اس بی بی تے درد پڑھا جا رہے ہیں لیکن غربت اتنی ہے اس رضا کے شروع کرے لگتا ہے اے ہونے اے بی بی تے رخ سامنے آئے بس سادات مبرین یہ جڑی رات ایک دو راتہ پہلے گزری 2 اور 3 جمادی الثانی دی درمیانی رات شاہ جی بارات نہیں کہہ سامنے تھے اگر موجود ہے ممبر تے آج اگر پیچھے تو پھر چلو جس سے باغ ہے تو سا اپنے اذہان انہیں تقسیم نہیں کرنے وہ موجود ہے اتنے موجود ہے نہیں بھی انتظار ہے کوئی بھی پتہ نہیں کھیلے آسان یہ چیز تھوڑی اپنے مسائب ہے اس رہائی نہیں کرنا چونکہ ایک دو بندہ انہیں دروازہ ویک ہے میں تھا یاد جوڑ کے میں نے گزارش کرنی پہیے 2 تے 3 دی درمیانی رات جناب حسنین علی بادشاہ ایک منظر ڈٹھے جناب حسنین یعنی حسن پاک اور حسین پاک ابالے دوڑ دیا دن یاد دیا دن بابا اما اوکھی واہ واہ اس حائن السلام ہے جڑی ذاکر دی منت دی وجہ تو نہ نکلے جڑی مالکہ دے تو خود نکلے بابا سادی ہمڑی دے آج صاحب حکیم یا ڈاکٹر تو پوچھ لے کہ بی بی دے ہاتھ پاسے تے رکھن دی وجہ کی آئی یا سید او دی وجہ ایک ڈاکٹر نسی ہے کہ جدیاں پسلیاں تروٹ ونجن او سا اوکھا لے دے میری ذاکری نہیں بابا ماں کا کور پن کے ہمیشہ مسئل پڑھ پسلی ترٹی ہوئی ہکوی تا او شخصیت سال لے بڑے چھے او درد پیسا اٹھتی ہے بی بی دے ساما دی کیفیت سن کے ہر جنگ دا فاتح علی خیبر شکم
خیبر شکن علی پترا تو ابالا دوڑے پتر پیچھے دوڑ گیا علی آگے دوڑ کے آکے پہلا سوال کیتا ہے یادگار محمد خیر تا ہے بابا جی پرانے مدخانو گھر میں کوئی زخمی ہو گئے نا قبلہ میرے سامنے الحمدللہ خود ذاکر موجود ہے میرے بزرگاں دیا جاتا ہے آؤ بسم اللہ آؤ بسم اللہ زندگیوں میں انتظار بھی کچھ ذہن کر رہا ہوں کہ عمر تھے آ جانا تاکہ ایسی ہستی دی آمد نال مزید روحانیت سید بھی بطا زدار ہے بادشاہ میں بس اس بی بی دی ایک وسیع بلکہ ایک نہیں 3 وسیع تھا اللہ اکبر علی پوچھے دکتر رسول حسنین جڑے رنگ اچھنا صاحب نو فکر پہ گئی بطول پہلا جملہ ہے یا علی میں لازے دی مہمان اور جنہاں چلو ہائے نہیں کی تھی مسائب اس کو جبر تو ہوتا نہیں یہ تو درد دی تار ہے مالکہ دے درد نال جندہ دل دی تار نہیں چاہے چلو نہ منت نہ جبر لیکن پننا ہے بزرگ ذاکرین پڑھتے ہیں کہ جڑا ہاتھ تسبیح کی تے نائی نہ چاہ سکتی آج علی جے بہادر دے سامنے جنہ او ہاتھ چال یسنا علی دا فکر بد گیا آج انداز اور واسر فکر پہ ویندے نا کوئی زخمی ہوئے کوئی مریض ہوئے او دی باتاں او دی گفتگو کچھ روٹین تو ہٹ کے ہومن لگ پڑی خاص کر اس رات دے ٹائم اور 5 جمعہ دی سنی یہ دعا منگو چا انشاءاللہ چھوٹے بالا دی ماں دنیا تو نہ ٹرے بس میرے بانی بابا جی علی کیولے حسنین تو بھی دن کیولے دھیے تو بھی دن باتا دن نبی دی تھی میں نے محسوس ہوتا ہے کہ کچھ خاص میرے نال گل کرنا چاہتے ہو اچھی رنڈی ہے بطول آؤ کریے رو تو سنی نہیں پندر بسم اللہ لیکن جائے ہلکے دے بات بھی ہو اپنا پاس یا اللہ حق چاہ کے دوجے اتنال ملا کے رو کے پیاد رکھے یا میں نے ستا میں رسیدہ ہے بالا رکھے ہر دم یاد خیال جیو تمہارے بہن بکیا تک تو پہنچنا خاص کر میری ماما بہنوں دیا جیڑی گل جدا کوئی مستور وسیطہ اولاد یہ شروع کر دے گئے وارسانو پاک لگ رہتا ہے کہ انہیں مہمان دے سارے کون جڑی وسیعت ہون پڑی اے اشارہ حسنین دو کہ جڑی میں ہون پڑی ہے وہ ضرور سمجھے رکھے اشارہ میں نے ستا علی بس دے قیامت آئی بطول حسنین دی وصیت کر لئی میں سوچنیا کچھ اور بھی آکھنا چاہتے ہو اچھی رونی ہے اشارہ کر کے یاد رکھ کوئی چھنک نہ دے میری آلیہ کو میرا رب دینا میں سبا
वसीयत इस दुआ का दर्द हो के सुन से बतूल पे जुमले नहीं कोई छीन पढ़ छोड़ा याली बेकू कफन बनावे आयो देवे वो रखे सनद दे पुरे देना अल्लाह वाह सैयदा वाह गुरबता और कोई छीना मैं प्यू को मंच विखे सा कि बाबा कलमा भी तेरा पढ़ते हैं सादात उमरी ये मंजूरी की बात है ये थोड़ा इस जिक्र और इश्क है अच्छा सैयद चलो क़यामत बरा एक मरसिया जरूर मैं पढ़ने लेकिन चलो सैयद और हुक्म कीते चा वसीयत पढ़ो चा रखे यार कि मोमिन नु कबर तक न तरता मारने बाबा जी कुछ गल्लां धियां वो मां ते प्यो दे बगैर किसे नाल नहीं करेगी मां ते प्यो टुर भी जावन ना तो मैं दिखा है उन्हां दी कब्रां ते जाके धी अगर दुखी होवे तो अपने प्यो दी कब्र ते भी गल्लां इंज करे सी जो जिवें सामने बाबा सुनदा बैठा है कि जदा बाबा ही सैयदुल मुरसलीन हो गए अब इज़राइल मेरा हाथ पकड़ो मेरे प्यू दी कब्र ते घेर वणो कुछ गल्लां मैं थोड़े प्यू नाल कीतियां कुछ गल्लां मैं अपने बाबे नाल करनियां अजा प्यू दी कब्र चंद कदम दूर आई बीबी जमीन ते झड़ गई बात इस रंग नाल कब्र ते आके कब्र चुम के रो रो के पई आदि तक कूटस मातम वाली चीज पढ़ो क्योंकि इसका ताल्लुक पूरे मुल्क ये मातम नाले रो तो सुननी भी पोसी अगर मातम वाला हाथ जावे तब बतूल अपने प्यो को भी हाथ दे दिए तक उनस जियो भाई बाबा जी मस्तूर जैनी मजबूर हो जावे बाकी कसम सौखिया चलती है एक कसम वो चैनिया होता कलेजा हल्ला है मेरे को पूछो वो कसम केड़ी होती है प्यू दी हाँ बिस्मिल्लाह तेरी जिंदगी होवे प्यू दी कब्र ते पेशानी रख के रो के पिया दिए
करा लेकिन चूंकि दुखा दियां रातन ते बानी दी साल की मेहनत होती है मेरे बाद मसैब पढ़न दे बादशाह मौजूद हैं उन्होंने दी मौजूदगी च ते मातमियां नु ताबत रख के पूरे मुल्क च एक मैं इशारा कीता है बतूल दी गुरबत दा मिस्र दे इख्तिताम विच वो इशारा सिर चा के वेख नहीं ते वक्त मातम बड़े तो मातम करे चा कबर चुप के पई आती है